ایوأرده عیسی دریاچه کنار تعلیم دئنَ شروع بوکوده. ایتأ عالمه مردوم اونی دور جمع بوستیدی، جوری کی مجبور بوسته ایتأ لوطکایَ سوارَ به کی دریاچه درون نهه‌بو و بینیشینه. مردومم دریاچه ساحلٚ دورون ایسه‌بید. بزین مثلأنٚ امرأ خیلی چیزأن اوشأنَ یاد بده. اون خو تعلیمٚ دورون اوشأنَ بوگفته: گوش بوکونید. ایروز ایتأ کیشاورز دانه پاشأننٚ وسی بوشو بیرون. هطو کی دانه پاشأنن دوبو، بعضی‌یأن فووستیدی رأ سر و پرنده‌یأن بموییدی اوشأنَ بوخوردید. بعضی‌یأنم دکفتیدی سنگلاخٚ دورون کی زیاد خاک نأشتی. بزین زود سبزَ بوستید، چونکی خاک جولف نوبو. ولی هطو کی خورشید بیرون بمو، همه زره بوسوختیدی و خوشکَ بوستید، چونکی ریشه نأشتید. بعضی‌یأنم دکفتید تمشٚ کله میأن. هطو کی تمشأن پیله بوستن دیبید، او دانه‌یأنَ خفا کودیدی و بار نأوردید. ولی بعضی دانه‌یأنم خورم زیمینٚ سر بکفتیدی و زپه بزه‌یید، رشد بوکودید، بار بأوردید و زیادَ بوستید. بعضی‌یأن 30تأ، بعضی‌یأن 60تأ و بعضی‌یأنم 100 برابر. بزین بوگفته: هر کی دوست دأره گوش بوکونه، بیشنوه. وختی عیسی تنها بو، او 12 نفر و کسأیی کی اونی دور ایسه‌بید، درباره‌یٚ مثلأن اونی جا وورسه‌یید. اوشأنَ بوگفته: خودا پادشاهی اسرارٚ فأمستن شمرَ فده بوبوسته، ولی بیرونٚ مردومأنٚ ره همه چی مثلأنٚ امرأ بوگفته به، کی فندیرید ولی نیدینید، بیشنوید ولی نفهمید، نوکونه کی وأگردید و خودا اوشأنَ ببخشه. بزین اوشأنَ بوگفته: یعنی ا مثلَ نفهمستیدی؟ پس چوطو بقیه‌یٚ مثلأنَ خوأیید بفهمید؟ کیشاورز خودا کلامَ کأره. بعضی جٚه مردوم رأ سرٚ دانه‌یأنَ مأنیدی، هویه کی کلام بکأشته به. هطو تا کلامَ ایشنویدی، شیطان ایه و او کلامی‌یَ کی اوشأنٚ دورون بکأشته بوبوسته، دوزنه. بعضی‌یأنم دانه‌یأنی‌یَ مأنیدی کی سنگلاخٚ دورون دکفتید. اوشأن کلامَ ایشنویدی و فوری شادی امرأ اونَ قوبیل کونیدی. ولی چونکی اونٚ ریشه عمیق نییه، فقط ایتأ کوجه مدتٚ زمات دوام اوریدی. وختی کی کلامٚ وسی سختی دورون دکفیدی یا آزار و اذیت دینیدی، هو لحظه لغزش خوریدی. بعضی‌یأنم او دانه‌یأنی‌یَ مأنیدی کی تمشٚ کله دورون دکفتید. کلامَ ایشنویدی، ولی دونیا دیل‌نگرانی‌یأن و مال و منالٚ جا گول خوردن و چیزأنٚ دیگرٚ وسی به هوس دکفتن، اوشأنٚ میأن رخنه کونه و کلامَ خفا کونه و اوشأن ثمر نأوریدی. دیگرأنم نی دانه‌یأنی‌یَ مأنیدی کی خورم زیمینٚ میأن بکأشته بوبوستید. کلامَ ایشنویدی، اونَ قوبیل کونیدی و 30، 60 و یا 100 برابر ثمر اوریدی. عیسی اوشأنَ بوگفته: یعنی چراغَ اوریدی کی اونَ کاسه یا تختٚ جیر بنید؟ یعنی اونَ چراغ‌پایه سر ننیدی؟ چره کی هیچی‌یَ نشه جیگا دئن جوری کی آشکارَ نبه و هیچی‌یَ نشه قایمَ کودن جوری کی ظاهیرَ نبه. هر کی دوست دأره گوش بوکونه، بیشنوه. بزین ایدامه بده: او چیزی‌یَ کی ایشنویدی، دیقتٚ امرأ دیل بیسپرید. او پیمانه امرأ کی کشیدی، شمره بکشه به، بلکی‌یم ویشتر. چره کی اونی‌یَ کی ویشتر دأره، ویشتر فده به و اونی‌یم کی ایپچی دأره، هو ایپچی کم اونٚ جا فیگیفته به. هطویم بوگفته: خودا پادشاهی ایتأ مردأکَ مأنه کی زیمینٚ سر دانه پاشأنن دره. شب و روز چی اون خوفته بی، چی بیدار ببه، دانه‌یأن زپه زنیدی و سبزَ بیدی، چوطو خودشم نأنه. چره کی زیمین خوره خوره محصول دیهه. اول ساقه، بزین سبزٚ خوشه و بعدٚ اون خوشه‌یی کی دانه جا پوره. وختی دانه رسه، کیشاورز فوری خو داسَ بکار گیره، چره کی محصولٚ واوینٚ وخت فأرسه. عیسی ایوأرده بوگفته: خودا پادشاهیَ چی مأنستن تأنیم بیگیم؟ یا چی مثلٚ امرأ اونَ توضیح بدیم؟ خردلٚ دانه‌یَ مأنه. خردل کوجه دانه‌ترین دانه‌یی ایسه کی زیمینٚ دورون کأریدی. ولی وختی بکاشته به، رشد کونه و باغٚ همه‌تأ گیاهأنٚ جا پیله‌تر به. پیله شاخه‌یأن اوره، جوری کی آسمانٚ پرنده‌یأن اونٚ سایه جیر لانه چأکونیدی. عیسی ایتأ عالمه ا جور مثلأن اوشأنٚره گفتی، تا جایی کی تأنستیدی درک بوکونید. اون جز مثلٚ امرأ هیچی اوشأنَ نوگفتی. ولی وختی خو شاگردأنٚ امرأ خلوتٚ جیگا ایسه‌بو، همه چیَ اوشأنٚره توضیح دیی. او روز وختی غروب دکفته، عیسی خو شاگردأنَ بوگفته: بیشیم دریاچه او طرف. اوشأن مردومأنَ ترکَ کودیدی و عیسایَ هو کرجی امرأ کی اونٚ دورون ایسه‌بو، خوشأنٚ امرأ ببردیدی. چندتأ کرجی دیگرم اونی امرأ راه دکفتید. ایدفعه‌یی ایتأ پیله طوفان راه دکفته. موجأن هطو خوردیدی کرجی‌یه کی نزدیک بو آبٚ جا پورَ به. ولی عیسی کرجی پوشت خو سرَ ایتأ موتکا سر بنه بو و خوفته بو. شاگردأن اونَ ویریزأنه‌ییدی و بوگفتید: اوستاد، هیچ ذره تره نینی کی امأن هلاکَ بیم؟ عیسی ویریشته بو، بادَ نهیب بزه بو، موجأنَ بفرمأسته: ساکتَ بو، آرامَ بو. او وخت باد بینیشته بو، همه چی آرامَ بوسته. بزین خو شاگردأنَ بوگفته: چره اطو ترسیدی؟ یعنی هنوز ایمأن نأریدی؟ اوشأن خیلی بترسه‌ییدی و کس‌کسَ گفتیدی: ان کیسه کی حتی باد و دریایم انٚ جا فرمأن بریدی؟